ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەن. سالامۇن ئەلەيكۇم. ئەتىگىنىڭلار خەيرلىك بولسۇن. ھۆرمەتلىك سېناتورلار ۋە پارلامېنتارلار، ئاممىۋى تەشكىلاتلارنىڭ باشلىقلىرى ۋە تەمسىلچىلىرى، قانۇنچىلار ۋە ژۇرنالىستلار، ئاكادېمىسىيەنلەر ۋە مۇتەخەسسىسلەر، بوسنىيادىكى دوستلار ۋە ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ۋە ئۇنىڭ شاھىت بولغانلار، شۇنداقلا شەرقىي تۈركىستان سويداشلىرىم، سارايېۋوغا خوش كەلدىڭلار، بوسنىياغا خوش كەلدىڭلار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ ئورۇنلاشتۇرغان كونفېرانس ۋە شۇنداقلا قۇرۇلتايغا خوش كەلدىڭلار. دۇپنىڭ نامىندا، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ نامىندا ۋە شۇنداقلا شەخسىم نامىندا سىلەرگە تەشەككۈر ئېيتىمەن. سارايېۋوغا جەم بولدۇق ۋە بۇ يەردە بۇنىڭغا قېتىلىشىڭلار بىزنىڭكى بۇ پائالىيەتلىرىمىزنى تېخىمۇ ئالاھىدە بىر مانا قېتىپ بېرىدىغانغا ئىشىنىمەن. بۇنىڭدا گۇمانىم يوق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ ئورۇنلاشتۇرغان بۇ پائالىيىتىمىز بىلەن شەرقىي تۈركىستان ۋە شۇنداقلا بوسنىيە خەلقىنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان ئەھۋالنى تېخىمۇ پەرقىندىلىق قىلىش ئۈچۈن بۇ بىزىم ئۈچۈن ناھايىتى چوڭ بىر پۇرسەت بولىدۇ. ۋە ئىنسانلىققا قارشى ئىشلەنگەن بۇ جىنايەتنى ئەيىبلەش ۋە بۇنىڭ ئالدىنى ئېلىش، شۇنداقلا بۇ جىنايەت ئىشلىگەنلەرگە جازا بېرىش جەھەتتە بىز بۈگۈن بۇنىڭكى كۆز قاراشلار، پىكىرلەر ۋە شۇنداقلا جازالاندۇرۇش ئۇسلۇبلارنى بەلكى بۇ يەردە مۇزاكىرە قىلىدىغان بىر ئىمكان بولىدۇ. بۇ بوسنىيە خەلقى بىلەن بىزنىڭكى ئورتاق قەدىرىمىز بار. بۇ بولسا، يەنى ئوخشاش ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغاچقا، بۇ يەردە بىزنىڭكى قېرىنداشلىقىمىزنى، يەنى بوسنىيەلىق بىلەن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئارىسىندىكى بۇ دوستلۇق مۇناسىۋىتىنىمۇ كۈچلەندۈرىدىغان بىر ئىمكان، بىر زېمىن پەيدا بولىدۇ. ۋە ئىنسانىيەتنىڭ مەدەنىيىتىگە خىلاپ بولغان بۇ ئىرقىي قىرغىنچىلىققا قارشى پۈتۈن تىنچلىق سەۋەر ئىنسانلار ئارىمىزدىكى مۇناسىۋەتلەرنىمۇ كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ ئوبدان ۋە بىر پۇرسىتىمىز ۋە ئىمكانىمىز بولىدۇ. بۈگۈن دۇنيادا نۇرغۇن ساھەلەردە بىر ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشلەرنى مۇشۇ ئۈچ سېكسىيون بىلەن بۇنى مۇزاكىرە قىلىنىدۇ ۋە بۇ مۇزاكىرە قىلىنغان، مۇھاكىمە قىلىنغان يىغىنلاردا بەلكى بىزگە ئىلھام بەرگەن پىكىرلەر، كۆز قاراشلار، چۈشەنچىلەر پەيدا بولۇشى مۇمكىن. ۋە شۇنداقلا بىزمۇ مۇشۇ سېكسىيونلاردىن بەلكىم مۇشۇ ئالاھىدە بىر پىكىرگە ئىگە بولۇپ، بەلكى بۇ يەردىن ئايرىلىمىز. دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ، بۇرۇنقى دۇنيا ئەمەس. بۇ دۇنيانىڭ ئۆزگىرىشى بىلەن نۇرغۇن نەرسىلەرمۇ ئۆزگىرىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئادالەت، قانۇن، دېموكراتىيە ۋە ئىنسان ھەقلىرىدەك سىياسىي ۋە جەمئىيەت خاراكتېرلىك قىممەت قاراشلارمۇ تەخرىبكە ئۇچراۋاتىدۇ. بۇنداق بىر ئۆزگىرىش، بۇنداق بىر ئەھۋالدا بىزنىڭكى بۇ ئورۇنلاشتۇرغان يىغىنىمىز بەلكى تېخىمۇ پايدىلىق، تېخىمۇ مانالىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئادالەت بولمىغان يەردە ئىنسانلىق بولمايدۇ. يەنى ئەركىنلىك يوق، تەڭ باراۋەرلىك يوق، ھۇزۇر يوق، ئىنسان ھەقلىرى يوق، قانۇن يوق. ئەكسىچە، ھەقسىزلىق بار، زۇلۇم بار ۋە ئىرقىي قىرغىنچىلىق بار. بىز بۇ يەردە ھەممىمىز بۇنىڭ كۈرەشىنى قىلىش ئۈچۈن بۇ يەرگە جەم بولغان بولدۇق ۋە ھەپ بىرلىكتە خىيال قىلغان ئاشۇ دۇنيانى ئەمەللەشتۈرۈش ئۈچۈن پۈتۈن بار كۈچىمىز بىلەن ھەرىكەتكە ئۆتۈشنى نىشان قىلىۋاتىمىز. ئىككىنچى ۋە ئۈچىنچى كۈندە بۇ قۇرۇلتاينىڭ، يەنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ ئومۇمىي قۇرۇلتايى قىلىنىدۇ ۋە تەشكىلاتنىڭكى بۇ كېيىنكى 3 يىلدا قىلغان ئىشلارنى دوكلات بېرىدۇ ۋە بۇنىڭ ئۈستىدە مۇزاكىرىلەر قىلىنىدۇ، مۇھاكىمىلەر قىلىنىدۇ ۋە يېڭى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭكى يېڭى بىر باشقۇرۇش ھەيئىتىمۇ سايلىنىپ چىقىدۇ. بۇ گېپىمنى پۈتتۈرۈش بىلەن بىرلىكتە خەيرلىك كۈنلەر تىلەيمەن. ھەممىڭلارغا رەھمەت.